أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الأذان وصفته معروفة ولا ترجيع فيه دەيدۇ. بۇ ئەزان ئوقۇشنىڭكى بابىدۇر. يەنى ئەزاننى قانداق ئوقۇيمىز، قانداق ۋاقىتتا ئوقۇيمىز، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ئەمدى ئالدىنقى بابىدا مانا نامازنىڭكى قانداق بىر ئىبادەت ئىكەنلىكىنى نېمە قىلدۇق؟ بىلدۇق. قايسى ۋاقىتتىن باشلاپ قايسى ۋاقىتتا ئوقۇساق، ئاندىن كېيىن قانداق شۇ ۋاقىتنىڭ ئىچىدىكى قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇساق بەك ياخشى، ئەپزەل، مۇستەھەپ، ئۇنى بىلدۇق. ئۇنىڭدىن كېيىن قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ناماز ئوقۇشقا مانا بولمايدۇ، مەكرۇھ بولىدۇ. ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى بىلدۇق. ئانداق بولغاندىن كېيىن مانا ناماز، ھەر بىر نامازنىڭكى مۇئەييەن ئىسلام دىنىمىزدا بەكەتكەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاسماندىن چۈشۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئىككى كۈن، باشتا ھەر نامازدىكى بىرىنچى كۈنى، بىرىنچى قېتىمدا ئىمام بولۇپ، ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن ھەر نامازنىڭ ئاخىرقى ۋاقتىدا ئىمام بولۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ بەرگەن، ئۆگىتىپ بەرگەن ھەم قۇرئانى كەرىمدە مانا إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا دېگەن ئايەتچۇ بار. يەنى نامازنى مۇئمىن كىشىلەرگە مۇئەييەن بىر ۋاقىتتا ئوقۇشقا پەرز قىلىندى دەيدۇ. نامازنىڭكى ئۆزىنى، ھەر نامازنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا ئوقۇش پەرز. قانداقكى نامازنى ئوقۇش پەرز بولغاندەك، ناماز ئوقۇپ قويدۇم، قالدىم ئەمەس. شۇ نامازنىڭ ئۆزىنى ئۆز ۋاقىتتا، مەسىلەن، بامداتنى ئاشۇ تاڭ يورۇغاندىن كۈن چىققىچىلىك، پېشىننى كۈن قارىلىغاندىن نامازگەرگىچىلىك، نامازگەرنى نامازگەردىن كىرگەندە كۈن ئولتۇرغۇچىلىك، نامازشامنىچۇ كۈن ئولتۇرغاندىن قىزىللىق يوقىغۇچىلىك، قىزىللىق يوقىغاندىن كېيىن خۇپتەن كىرگەندە تاڭ ئاتقۇچىلىك بولغان ئارىلىق، مانا نېمىنىڭ ۋاقتى بولدى؟ نامازنىڭ ۋاقتى بولدى. بەش ۋاق نامازنىڭ. مانا مۇشۇ ۋاقىتتا ئوقۇش نېمە ئۇ؟ بۇنى قۇرئاندا ھەم ئايەت بار، ھەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى بۇيرۇغان ئۆزى ئالاھىدە چۈشۈپ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمام بولۇپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ بەردى، بىلدۈرۈپ بەردى. ئۇنداق بولغاندىكىن بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن، ئاشۇ نامازنى، ھەر نامازنى ئۆز ۋاقتىچە ئوقۇشىمىزچۇ كېرەك. قەتئىي تەرك ئېتىپ قويماي. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھەدىسلىرىدا، مانا نامازنىڭكى ئۆزىنى، ھەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش پەرز دېگەن. مانا نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇماي، ئاشۇنداق قىلىش چوڭ گۇناھنىڭ قاتارىدا مانا سانىغان ھەدىسلىرىچۇ، ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھەر نامازنىڭكى ئۆزىنى ھەممىدە، مەسىلەن، دۇنيا مەشغۇلاتىنىڭكى ئۆزىدە ئۇ ئىشنى قىلىپ، بۇ ئىشنى قىلىپ، نامازنىڭكى بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇمايدىغان بۇنداق ئىش بولۇپ قالىدۇ. شۇڭا مۇشۇ نامازنىڭكى ۋاقتى كىرگەنلىكىنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىدا مەخسۇس بىر ئادەم بەلگىلەنگەن. ئۇ قاۋۇ؟ مۇئەززىن. ئۇ نېمە مۇئەززىن؟ بۇ مۇئەززىن نېمە ئىش قىلىدۇ؟ يەنى بەش ۋاق نامازنىڭكى ۋاقتى كىردى، ھەي ئىنسانلار، مانا ناماز ئوقۇڭلار دېگەنلىكنىڭكى ۋەزىپىسى بار. مانا شۇنىچۇ قىلىدۇ بۇ مۇئەززىن. ئەمدى بۇ مۇئەززىن شۇ نامازنىڭكى ۋاقتىنى كىرگەن ئۇقتۇرغاندىن كېيىن دەرھاللىققىلا شۇ مۇئەززىن ئاشۇ ئەزانغا قاراپ، ئاندىن كېيىن، ھە، ناماز ۋاقتى كىرىپتۇ، پالان نامازنىڭ ھازىر ئەزان چىقتى دەيمىز. شۇنداقمۇ؟ ئەمدى بۇرۇن دەۋردە ئاشتاقتى. ھازىر ھەممە ئادەمنىڭ قولىدا سائەت بولۇپ كەتتى، تېلېفونلىرىدا ھازىر ۋارقىرايدىغان بولۇپ كەتتى ناماز ۋاقتى دەپ. ئەمما ئۇ بىر نېمە. ئەمما مۇئەززىن بولۇشنىڭكى ئۆزى بۇ بىر سۈننەت. شۇنداقمۇ؟ مۇئەززىن بولۇشى، ئىمام ئاخۇن باشقا، مۇئەززىن باشقا، مۇشۇنداق بولۇشى نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بەش ۋاق نامازنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى ئىككىنچى رۇكنى بولغاندىكىن، ئەگەر ئۇنى سەل قاراپ ناماز ئوقۇمىسا يا تەرك ئېتىپ رەسمىي ئىنكار قىلسا دىندىن چىقىدۇ ئەمدى. ئانا شۇنداق بولغاندىكىن بىز ئۇنداق بىر گۇناھكارغا سەۋەب بولمىسۇن دەپ، شۇڭا ئىسلام دىنىمىز مۇئەززىندىن ئىبارەت بولغان بۇ كىشىنى نېمە قىلدى؟ ئورۇنلاشتۇردى. ئورۇنلاشتۇرغاندىكىن ئاندىن كېيىن مۇئەززىن نېمە قىلىدۇ؟ نامازنىچۇ ۋاقتى كىرگەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئەمدى بۇ مۇئەززىننىڭكى، بۇ ئەزاننىڭكى سۈپەت، نامازنىڭ ۋاقتىنى بىلدۈرۈشتە، ئەمدى ھەدىسى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى قانداق ئۇقتۇرساق بولار كىشىلەرگە، مۇشۇ بەش ۋاق نامازنىڭ كىرگەنلىكىنى بەزەنلەر دەيدۇ، جاڭ چالدى دەيدۇ. خرىستىيانلاردەك. بەزەنلەر ياق، ئوت ياقىلى، ئوت ياقساق ئاندىن كېيىن بىلىدۇ بۇلار دەيدۇ. يەنە بىرسى نېمە چالدى دەيدۇ، ماۋۇ ھېلىقى كانەي. ئاشۇ يەھۇدىينىڭكىدە ھوڭ دېگەن مۇشۇنداق نەرسە سالدى دېسەك، ۋاي ياق، بىز ئۇنى دوراپ قالىمىز دەيدۇ. دېگەندىكى شۇڭا ئاللانىڭ ئىلھامى بىلەن بىر قانچە پەرىشتەلەر چۈشىدە كۆرىدۇ. ھەم ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىلھام قىلىدۇ. شۇ قاتاردا مانا ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەسمىي چۈشىدە كۆردى، بۇ سەھىھ ھەدىس. ئۇنى باشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەم چۈشىدە كۆرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلھام قىلىپ ئۇ چاغدا دەيدۇ. شۇڭا ھەممىسى كەلگەندىن كېيىن بۇ ئەزان ئوقۇشنىڭكى شەكلىنىڭكى ئۆزىمۇ مانا ئاسمان تەرەپتىن ئاللا تائالا ۋەھىي قىلغان نەرسە. مانا مۇشۇنى ئوقۇڭلار دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، ۋاي، ماڭا مۇشۇنداق قىلغانتى دېدى. ئۆمەر رەزىياللاھۇ يۈگۈرۈپ چىقىدۇ. ۋاي، مەنمۇ مۇشۇنداق چۈش كۆرگەنتى دەيدۇ. ئۇنداق بولسا مۇشۇنى قىلىڭلار دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەزاننىڭكى مانا ئوقۇلۇشنىڭكى شەكلى، كەلىمىسى قانچە كەلىمە ئوقۇلىدۇ، قانچە قاتا ئوقۇيدۇ، قانداق ئوقۇلىدۇ، مانا ئەينەن ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي قىلىنغان نېمە بۇ؟ بىر سۆز. شۇنداق تەلىمات. ئۇنداق بولغاندىن كېيىن ئەزانچۇ مۇشۇ نەرسە ئەمدى. ئەمدى بۇ ئەزان دېگەن ئەسلى ئەرەبچە گەپ. بۇنى دېمىسەم، ئەزان دېگەن گەپ بىلدۈرۈش دېگەن گەپ، ئېلان دېگەن، رېكلام دەيمىزغۇ ما تۈركچىدە. يەنى ئۇيغۇرچە ئېلان، يەنى بىلدۈرۈش. يەنى مانا نەرسە، ناماز ۋاقتى كىردى دېگەن بىلدۈرۈش دېگەن گەپ. ئەسلى لۇغەت مەنىسى بىلدۈرۈش دېگەن گەپ. ئەمما شەرئىي مەنىسى ئەزاننىڭ نېمە؟ مۇئەييەن بىر سۆز بار. شۇ سۆزنى مۇئەييەن بىر ئادەم نامازنىڭ ۋاقتى كىرگەن ۋاقتىدا توۋلىسا، ئۇ نېمە ئۇ؟ ئۇقتۇرۇش، ئۇ ئەزان بولىدۇ. ئەمدى دەيدۇ، ئەزاننىڭكى سۈپەتلىرى مانا مەرۇپتۇر. يەنى ھەر بىر مۇسۇلمان ئىسلامىي دىياردا، ئىسلام، مۇسۇلمان بار يەردە ياشىغاندىن كېيىن، شۇ ئەزاننى قانداق ئوقۇيدۇ، قانداق قىلىدۇ، ھەممە ئادەمگە نېمە ئۇ؟ مەلۇم. شۇ ئۇنى ئالاھىدە دېمىسەم، ما كىتابتا ئۇ ھەممە ئادەم كىچىك تارتىپ ئوقۇتۇپ بولىدۇ. مەسىلەن، قاۋۇ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. شۇنداقمۇ ئەمدى؟ ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ. ھەييە ئەلەس سالاھ، ھەييە ئەلەس سالاھ، ھەييە ئەلەل پەلاھ، ھەييە ئەلەل پەلاھ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ دەپ، مانا مۇشۇ كەلىمە. ئەمما بامداتتا شۇ، ھەييە ئەلەل پەلاھتىن كېيىن نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەسسالاتۇ خەيرۇم مىنەن نەۋم، ئەسسالاتۇ خەيرۇم مىنەن نەۋم دەپچۇ دەيمىز. تەكبىرمۇچۇ ئۇمۇ مەلۇم. تەكبىر ئەزانغا ئوخشايدۇ. لېكىن تەكبىردە بىز ھەنىپىي مەزھەپتە ئىككىدىن، ئىككىدىن ئوقۇيمىز. قالغان مەزھەپتە، ھەنبەلىي، مەسىلەن، خەلىج دۆلەتلىرىدىكىلەر، شاپىئىي مەزھەپتىكىلەر ئۇ بىردىن، بىردىن ئوقۇيدۇ. چۈنكى بىزنىڭكى ئىككىدىن، ئىككىدىن ئوقۇيدۇ دېگەنلىكتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. شۇنىڭغا ئاساسەن قانچە ئوقۇيمىز؟ تەكبىرنىمۇ ئىككى، ئىككى ئوقۇيمىز. ئىككىدىن، ئىككىدىن. ئەمما ئۇنىڭدا نېمە بار؟ قەد قامەتىس سالاھ دېگەن نېمە بار؟ گەپ بار. نېمىدە؟ تەكبىردە، يەنى قامەتتە. ئۇنى ئىككى قاتا ئوقۇيمىز. نەدىن كېيىن؟ ھەييە ئەلەس سالاھ، ھەييە ئەلەس سالاھ دېگەن نېمە دەيمىز ئۇنى؟ قەد قامەتىس سالاھ، قەد قامەتىس سالاھچۇ دەيمىز. تامام دەيمىز. ئەمدى ۋە يوق، بۇ ئەزاندا تەرجىھ يوق. يەنى رەججە، يۇرەججۇ، تەرجىھ، قايتۇرۇش. يەنى شاپىئىي مەزھەپتە تەرجىھ بولىدۇ. قانداق؟ ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دەپ بىر دەپ بولۇپ، تازا بىر ۋارقىراۋېتىپ، ئاندىن كېيىن بوشرۇقراق ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە دەيدۇ. ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دەپ بىر ئۇ ۋارقىراپ دەپ بولغاندىن كېيىن بوشرۇقراق ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ، ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دەپ، بۇلار تۆت دەيدۇ ھەم بىز ئىككى دەيدىغاننى. بۇنداق ئىش بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە يوق دەيدۇ. ئەمما شاپىئىي مەزھەپتە بار، ھەنبەلىي مەزھەپتىمۇ يوق بۇنداق تەرجىھ قىلىش. شۇڭا ھەرەمگە بەرسەك، ھەرەمدە ئۇ ئوقۇلغان ئەزان مانا، ما تېلېۋىزوردىن كۆرۈۋاتىمىز، ھەممىسى تەرجىھ يوق. يەنى ئىككى قاتا، ئىككى قاتاردىن ئوقۇيدۇ ئەزاننى. ئەمدى تەكبىر ئەزانغا ئوخشاشتۇر. ئەزان قانداق ئوقۇساق، ئىككىدىن، ئىككىدىن ئوقۇدۇقمۇ، كەلىمىسى، شەكلى، ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئەمدى قوشىدۇ بۇ ئادەم شۇ تەكبىردە ھەييە ئەلەل پەلاھتىن كېيىن، تامام، ھەييە ئەلەل پەلاھ دەپ ئوقۇيدۇ مۇئەززىن، تەكبىر ئوقۇغان ۋاقتىمىزدا. قەد قامەتىس سالاھ دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىككى قاتا نېمە قىلىدۇ؟ قوشىدۇ. قەد قامەتىس سالاھ. مەسىلەن، ئەزاننىڭكى كەلىمىسى ھەممىسى ماڭا مەنىسىنى بىلىسىلەر. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەن گەپ، ئاللا بۈيۈك، كاتتا دېگەن گەپ. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دېگەن ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىگە مەن گۇۋاھلىق بېرىمەن. ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھچۇ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن. ئەنە ھەييە ئەلەس سالاھ دېگەن نېمە گەپ؟ ھەييە ئەلەس سالاھ، نامازغا كېلىڭلار دېگەن گەپ. ئۇيغۇرچىلاشتۇرساق، نامازغا كېلىڭلار دېگەن گەپ بولىدۇ. تۈركچە نامازغا كېلىڭلار دېگەن گەپ. ھەييە ئەلەل پەلاھچۇ، مانا قۇتۇلىدىغان، نىجاتلىققا كېلىڭلار، ناماز ئوقۇساڭلار، مانا دۇنيا ئاخىرەت نىجاتلىق بولىدۇ، سىلەرگە قۇتۇلۇش بولىدۇ، مەقسىتىگە يېتىڭ بولىدۇ، شۇ ئىشقىچۇ كېلىڭلار دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن مۇئەززىننىڭكى ئەزىنىغا مانا ئاشۇ ماقۇل دەپ، ئاشۇ ناماز ئوقۇشىمىز ھەم مەسچىت ئوقۇشىمىزچۇ كېرەك بولىدۇ ئەمدى. بۇ مەنىسى بۇ. ئەمدى قەد قامەت سالاھ دېدۇق ئەمدى تەكبىردە. قەد قامەت سالاھ دېگەن گەپ، قەد دېگەن گەپ جەزمەن، قامەت دېگەن گەپ تۇردى دېگەن گەپ، ئەس-سالات نېمە دېگەن گەپ؟ جەزمەن ھازىر ناماز تۇردى، يەنى ناماز ھازىر بولدى. ھازىر ئىمام ئاخۇن نامازى باشلايدۇ، قوپۇڭلار، تۇرۇڭلار دېگەن شۇ ۋاقىت دىككىدە ھەممە ئادەم، جامائەت نېمە قىلغان گەپ؟ قوپىدىغان گەپ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىككى قاتار دەيدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئىككى قاتار دەيدۇ. قەد قامەت سالانى. ئاۋۇ شاپىئىي، ھەنبەلىي مەزھەپتىكىلەر تەكبىرنى بىر دەيدۇ. ئەمما قەد قامەت سالانى ئىككى قاتار دەيدۇ. ئەمما شىئەنىڭكىدە، ما بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئەزىنى ئوخشىمايدۇ بۇلار. مانا ئاڭلاۋاتىمىزغۇ ھازىر. ھازىر باشقا بىر نەرسە دەپ، ئازراق بىر تەرىپى ئوخشىسىمۇ، ئەشھەدۇ ئەننە ئەلىييە ۋەلىيۇللانى قوشىدۇ. ئەشھەدۇ ئەننە ئەلىييە ۋەلىيۇللا دەپ، ھەييە ئەلا خەيرىل ئەمەل دېگەننى بۇنى قوشۇپ قويىدۇ. يەنى بىر كەلىمىسىنى كام مۇشتاق قىلىپ قويىدۇ، شۇنىڭ بىلەن ئۇ ئاشتاق ئەزىنى ئوقۇيدۇ. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئەزىنىدا ھەممە تۆت مەزھەپ ھەممىسى ئاساسەن ئوخشايدۇ. لېكىن ئاۋۇ ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللانى شاپىئىي مەزھەپتە تەرجىھ قىلىدۇ. يەنى ئىككى قاتار دەيدۇ، تۆت دەيدۇ ئۇلار. پەقەت شۇ ئوخشىمايدىغان يېرى. ئەمدى بۇ ئەزان بىلەن بۇ تەكبىر بەش ۋاق ناماز ئۈچۈن سۈننەت. بەش ۋاق پەرز ناماز ئۈچۈن. بەش ۋاق بەش ناماز، بەش ۋاق پەرز ناماز ئۈچۈن نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. سۈننەت بولىدۇ دېگەننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى بىلەن سابىت بولغان نېمە بۇ؟ ئىش، سۈننەت مۇئەككەدە دېگەن گەپ. ئاندىن بولغاندىكى بۇ ئەزاننىڭ ئۆزى يەنە بىر ئىسلامنىڭ شوئارى. يەنى ئاللاھۇ ئەكبەر دېگەن يەرنىڭ ئۆزىدە مۇسۇلمان باركەن دەپ ئوقۇيمىز. ئاندىن بولغاندىكى بەش ۋاق ناماز ئوقۇيمىز. سۈننەتكە، پەرز، سۈننەت نامازلارغا، نەپلى نامازلارغا مانا تەكبىر ئوقۇش يوق، ئەزانچۇ ئوقۇش يوق. بۇنىچۇ بىلىپ قېلىشىمىز كېرەك. يەنە بىرسى ئاندىكى جۈمە نامىزىغا پەرز، سۈننەت. جۈمە نامىزى بارغۇ، ھەر ھەپتىدە بىر قاتار ئوقۇيدىغان. ھە، بۇنىڭدا نېمە ئوقۇيدۇ؟ ئەزان ئوقۇيدۇ ۋە ئۇنىڭدا باشقىچۇ، تەكبىرچۇ ئوقۇيدۇ. مانا بەش ۋاق پەرز ناماز بىلەن جۈمە نامىزىنىڭ ئۆزىگە بۇنىڭغا تەكبىر بىلەن نېمە؟ ئەزان سۈننەت. ئەمما بۇنىڭدىن باشقا نامازغا نېمە قىلمايمىز؟ ئەزان ئوقۇمايمىز، ھەم نېمە قىلمايمىز؟ تەكبىرچۇ ئوقۇمايمىز. بۇنىچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى يەنە بىر ئوخشىمايدىغان، يەنە بىر دەپ قويىدىغان گەپ. قوشىدۇ بۇ ئادەم بامداتنىڭكى نامىزىدا، بامداتنىڭكى ئەزىنىدا ھەييە ئەلەس سالا، ھەييە ئەلەل پەلاھدىن كېيىن ئەسسالاتۇ خەيرۇم مىنەن نەۋمنى قوشۇپ قويىدۇ ئىككى قاتار. ھەييە ئەلەل پەلاھ دەپ ئوقۇدىما؟ ئوقۇغاندىن كېيىن ئاندىن كېيىن ئەسسالاتۇ خەيرۇم مىنەن نەۋم. نېمە دېگەن گەپ ئەسسالاتۇ خەيرۇم مىنەن نەۋم؟ ناماز ئۇيقۇدىن ياخشى. چۈنكى ئۇ ئۇخلايدىغان ۋاقىت. ئۇخلايدىغان ۋاقىت بولغاندىن كېيىن، مۇئەززىن خەقنى ئويغىتىپ، ھەي، ئۇخلىماڭلار. ھاي، ما ئۇيقۇدىن ناماز دېگەن نەچچە ھەسسە ياخشى، بۇ پەرز، ئۇنى ئادا قىلمىساڭ بولمايدۇ. قوپۇڭ نامازغا كېلىڭلار دېگەن گەپ. بۇنى ئىككى قاتارچۇ دەپ قويىدۇ. بۇنى باشقىلارمۇ دەيدۇ، يەنى شاپىئىي باشقا مەزھەپتىكىلەرمۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى ۋە ئالدىرىماي تەرتىل بىلەن ئوقۇيدۇ بۇ ئادەم ئەزاننى. ئەزان ئىشتىك-ئىشتىك ئوقۇمايدۇ، ئالدىرىماي تېز ئاۋازىنى تاز چىقىرىپ. شۇڭا ئەزان ئوقۇيدىغان مۇئەززىننىڭكى ئاۋازى بەك ئوبدان چىقىدىغان مۇئەززىن بولۇشى كېرەك. سەت چىقمايدىغان، ئۇنداق ئۇ خارقىراپ چىقىدىغان ئادەمنىڭ ئۆزى مۇئەززىن بولسا بولمايدۇ. چۈنكى بىلدۈرۈش بولغاندىن كېيىن بىلدۈرگەن ئادەمنىڭكى ئاۋازى چىقمىسا، ئۇ ئەزاننىڭكى روھىغا ئۇيغۇن بولامدا؟ ۋارقىراپ دېگەن يەرگە يەتسە، ئۇ ئادەم يەتمىسە بولمايدۇ. شۇڭا مۇئەززىننىڭكى ئەزىنى ئاۋازى بەك چىرايلىق، بەك ئۇزۇنغا چىقىدىغان، بەك ئۇزۇنغا يېتىدىغان يەرگىچۇ يېتىدىغان مۇئەززىن بولۇشى كېرەك. ئەمدى تەكبىرنى ئىشتىگىرەك ئوقۇيدۇ. شۇنداقمۇ ئىشتىگىرەك، يەنى ھازىر ئوقۇغاندەك، بۇنى ئوقۇيدۇ. ئەمدى مۇئەززىن شۇ تەكبىر بىلەن ئەزاننى ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە قىبلىگە ئالدىنى قىلىدۇ. مۇشۇنى دىققەت قىلىش كېرەك. بىزدىكى چوڭ بىر دىققەتسىزلىك بار. يەنى تەكبىر ئوقۇمىسا، بەزى ۋاقىتتا تەكبىر ئايزىگە، مايزىگە مېڭىپ كېتىپ بېرىپ، بۇنداق ئوقۇيدىغان. بۇ دۇرۇس بولمايدۇ. بۇنى دىققەتچۇ قىلىش كېرەك. ئەزان بىلەن تەكبىرنى، بولۇپمۇ ئەزان مۇئەززىن ئوقۇيدۇ، ھەم تەكبىرنى بىز ئۆيدە ئوقۇپ قالساقمۇ، ئاشۇ يەر بۇ يەردە ئوقۇپ قالسا، رەسمىي قىبلە تەرەپكە قاراپ تۇرۇپ، مانا ئوچۇق ئوقۇشىمىز كېرەك. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. ۋە قىلىدۇ بۇ ئادەم، مانا ئۆزىنىڭ ئىككى بارمىقىنى ئەزان ئوقۇغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭ ئىككى قولى قىلىدۇ. ئىككى بارماق مانا مۇشۇ قۇرۇقنى مانا چىقىدۇ. چۈنكى ئەزاننى نېمە قىلىش كېرەك؟ توۋلاش كېرەك. توۋلىغاندىن كېيىن ئاۋازىنى چىقىرىش كېرەك. چىڭقايدۇ. چىڭقىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ما يەل چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە ما قۇلاقنىڭ ما يېرى تۆشۈك بولغاندىن كېيىن بۇ يەل ما يەردىن چىقىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم قۇلاققا زەرەر بولىدۇ، ھەم ئەزاننىڭكى ئۆزى بەك چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ما قۇلاقنىڭ ئىچىگە تىقىپ تۇرۇپ، قىلسا، ھېلىقى يەلنىڭ ئۆزى ما قۇلاقنى تېشىپ چىقىمەن دېگەن ئۇنداق بولماي، ئاۋاز تېخىمۇ كۆتۈرۈلۈپ چىققانغا نېمىسى بار؟ پايدىسى بار. ئەمدى ھازىر مىكروفون بولۇپ كەتتى ئەمدى. شۇنداق بولسىمۇ يەنە مۇشۇ ئىشنىچۇ قىلىدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا يۆتكەيدۇ بۇ مۇئەززىن ئۆزىنىڭكى يۈزىنى ئوڭ ۋە سولغا، مانا ھەييە ئەلەسسالا، ھەييە ئەلەل پەلا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەييە ئەلەسسالا دېگەن ۋاقىتتا ئوڭ تەرەپكە قاراپ تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما نېمىسىنى، ما ئالدىدا كۆكسىنى مىدىراتمايدۇ دەيدۇ، ما بوينىنى ئۆزىنى قىلدى دەيدۇ. بەزىلەر مۇنداق ئايلىنىپ قىلدى دەيدۇ. ھەييە ئەلەل پەلا دېگەن ۋاقىتتا سول تەرەپكە قارا، چۈنكى بىلدۈرۈش، بۇ ئادەم ئالدىنى قاراپ، ئالدىدىكى ئادەم ۋارقىرىغان بىلەن ئىككى تەرەپتىكى ئارقىدىكى قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەييە ئەلەل پەلا، ھەييە ئەلەسسالا دېگەن ۋاقىتتا ئوڭغا ۋە سولغا قاراپ قىلسا، مانا ئوڭ تەرەپتىكى ئادەملەر، سول تەرەپتىكى يىراق يەردىكى ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋە ئولتۇرىدۇ بۇ ئادەم، ئەزان بىلەن تەكبىرنىڭكى ئوتتۇرىسىدا ئولتۇرىدۇ. ئەزان ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئازراق مۇددەت ساقلاپ، 5-10 مىنۇت، ئاندىن كېيىن نامازنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ئاغىچىلىك ئەزان ئوقۇغاندىن كېيىن ئۇ ئادەم، ۋاي، ناماز ۋاقتى بوپتۇ دەپ، بەزى ئادەملەر ئۇقماي، تەرەتسىز بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا تەرەت ئېلىپ، جامائەتكە ئۈلگۈرۈش كېرەك. ئۇنىڭغا ۋاقىت كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئەزاندىن كېيىن تەكبىر ئوقۇش ئارىلىقىدا ئازراق ئولتۇرۇۋېتىپ، تەرەت ئېلىپ بولغۇچىلىك بىر ئادەملەرنىڭكى تەرەت سىندۇرۇپ، ئالدىرىماي تەرەت ئالغان مۇددەتكىچىلىك ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ساقلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە ئوقۇيدۇ؟ تەكبىر ئوقۇيدۇ. مانا بۇچۇ ئۇنداق قىلىدۇ. لېكىن نامازشام نامىزى ئۇنداقچۇ قىلمايدۇ. چۈنكى نامازشامنىڭكى نامىزى نېمە؟ نامازشامنىڭكى نامىزىنىڭ ۋاقتى بەك قىسقا. ئانداق بولغاندىن كېيىن ئەزان چىقىپ بولغاندىن كېيىن 5-10 مىنۇت تۇرىمەن دېسە، ئۇ چاغدا ۋاقتى قىسقا بولغاندا مەكرۇھ ۋاقتى كېلىپ قالىدۇ. شۇڭا دەرھاللا ساقلاپ تۇرماي ئامال بار. قانداق قىلىدۇ؟ ئاشۇ ئەزاننى ئوقۇپ بولغاندىن كېيىن تەكبىرچۇ ئوقۇيدۇ. تەكبىر ئوقۇپ، مانا دەرھاللىق ئەمەس، يەنە 5-10 مىنۇت ياكى 5 مىنۇت ئازراق ساقلاپلا ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئەزاننى. قالغان نامازنىڭ ۋاقتىدەك، قالغان نامازنىڭكى ئەزىنىدەك ئۇنداق يەنە 5-10 مىنۇت، 20 مىنۇت ساقلاپ ئۇنداق قىلمايلا، سەل ئانى قىسقارتىپلا، كىچىككىنە قىسقارتىپ، 5-10 مىنۇت يا 5 مىنۇت توختاپلا ئاندىن كېيىن تەكبىر ئوقۇپ نامازنى ئوقۇپ كېتىدۇ دەيدۇ. خوش، ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن مەكرۇھ قىلىنىدۇ تەلھىننى ئەزان ئوقۇغان ۋاقتىمىزدا. ئەزان ئوقۇغان ۋاقتىمىزدا ئەزاندىن كېيىن لەپزىنى لەھنى قىلىپ بۇزۇپ، ئاش ئەرەبنىڭكى ئاش تەجۋىد قائىدىسى بويىچە قانداق ئوقۇغان بولسا، شۇ بويىچە شۇنداق چىرايلىق ئوقۇيدۇ. ئەمما ئۇنى بۇزۇپ لەھنى قىلىپ، مەن ئۇنى چىرايلىق ئوقۇيمەن دەپ، بۇنى ئاۋازىنى چىرايلىق ئوقۇيمەن، خەققە يەتكۈزىمەن دەپ، ئەرەبلەرنىڭكى ئەسلى ئەرەبنىڭكى مەخرەج ھەرپنى چىقىش ئېتىبارىغا كۆزگە ئىلماستىنلا، ئۆزىنىڭكى ئەجەمىي مېنىسى بويىچە ئۇنداق ئېيتىش مەكرۇھ. مەسىلەن، ئەرەبچىدە ئاللاھۇ ئەكبەر. شۇنداقمۇ؟ ئاللاھۇ ئەكبەر دېگەندىن كېيىن ئەنى سوزۇش يوق. ئەرەب تىلىدا يوق، يەنى ئاللاھۇ ئەكبەر دەيمىز. ئاندىن كېيىن بەرنى سوزۇش يوق. مانا بۇچۇ يوق ئەرەب تىلىدا، چۈنكى بە بىلەن رەنىڭ ئارىلىقىدا ھېچقانداق بىر ئېلىپ يوق. ئەرەب تىلىدا سوزغان ۋاقىت ئۆزى قانداق قىلىدۇ؟ ھەرپ ئىللەت دەپ ئۈچ ھەرپ بار. بىرسى نېمە؟ ۋاۋ، يا، ئېلىپ. مانا مۇشۇ كەلگەن ۋاقىتتا ساكىن بولسا بۇنى سوزىمىز. ئەمما بە بىلەن رەنىڭ ئارىلىقىدا بۇنداق بىر ساكىن بىر نەرسە يوق. ئانداق بولغاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دېسەك بولمايدۇ. بۇ ئاھاڭنى بۇزۇۋاتقانلىق بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دېسەك بۇ بولمايدۇ. قانداق دەيمىز؟ ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاللانى سوزساق بولىدۇ. چۈنكى ئۇنىڭدا ھەرپ ئىللەت بار، ئۇنى سوزساق بۇچۇ بولىدۇ ئەمدى. مانا، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ دەپ ئۇنى نېمە قىلىمىز؟ سوزىمىز. ئۇنىڭدا ئەشھەدۇ ئەن لا دەپ ئۇنداق سەت سوزساقچۇ بولمايدۇ. ناھايىتى چىرايلىق. ئەرەبنىڭكى تىلى دېگەن ئۆزىگە لايىق بولغان ئاجايىپ گۈزەل بىر تىل. شۇ ئەرەبلەرنىڭكى تىلى بويىچە ئوقۇشىمىز شۇ كېرەك. شۇ تەجۋىد دېگەن شۇ. قاچانكى دېسە، مانا ئىمام ئاخۇن مۇئەززىن ھەييە ئەلەسسالا دېدى تەكبىر ئوقۇپ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئەشھەدۇ ئەن لا دەپ بولۇپ، ئاندىن كېيىن قەد قامەت سالا دېمەكچى. ئاندىن كېيىن شۇ تەكبىر ئوقۇغان ۋاقىتتا نېمە دەپتۇ؟ مانا ھەييە ئەلەسسالا دەپتۇ مۇئەززىن تەكبىر ئوقۇغان ۋاقتىمىزدا. ئۇ چاغدا ئىمام ۋە جامائەت تۇرىدۇ نامازغا. ئولتۇرغان بولسا دىككىدە ھەممىسى شۇ ئۆرۈچۈ تۇرىدۇ. قاچانكى مانا مۇئەززىن قەد قامەت سالا دېسە، يەنى ھېلىقى ھەييە ئەلەسسالا دېگەن تۇردىما، سەپنى تۈپتۈز قىلىپ مۇشۇنداق تۇرىدىغان بولدى. ئاندىن كېيىن ئىمام مۇئەززىن قەد قامەت سالا دېگەن ۋاقتىمىزدا ھەممىسى ئاللاھۇ ئەكبەر دەپ ئىمام ھەم جامائەت نامازغا باشلاپ بولدى. چۈنكى قەد قامەت سالا نېمە دېگەن گەپ؟ ناماز ھازىر بولدى دېگەن گەپ. ناماز ھازىر بولدى دېگەن گەپ. ئۇ ناماز ھازىر بولدى دەپ بولۇپ، ئۇ ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندا ناماز ئوقۇيمەن دېسە، ھازىر بولدى دېگەن گەپكە مۇۋاپىقچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ناماز ھازىر بولدى، ناماز ھازىر بولدى، قوپۇڭلار، ۋاي ناماز ھازىر بولدى دېگەندىن كېيىن دەرھال ناماز بولدى دەپ ئوقۇشچۇ كېرەك. شۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى خوش، ئەمدى قاچانكى ئىمام يوقكەن. قارىمىز جامائەتكە، مەسچىتچۇ، جامائەت ۋاقتى كىرىپتۇ، ئادەملەر بار. ئەمما ئىمامچۇ يوق. ياكى يوق بولغان ئادەمنىڭكى ئۆزى نېمىكەن؟ مۇئەززىنكەن. مۇئەززىنمۇ يوق. ئىمام ئاخۇنىمۇ يوق ئۇ مەسچىتتە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار نېمە قىلمايدۇ؟ جامائەت قوپالمايدۇ. قوپۇپ بېرىپ، ناماز ئوقۇساق بولدى، ناماز ئوقۇيمىز دەپ قوپۇپ ئۇنداقچۇ قىلمايدۇ. ھەتتاكى ئىمام ئاخۇنۇم بولغاي، ھازىر بولغاي. ئىمام ئاخۇنۇم ياكى مۇئەززىن ھازىر بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاشۇ، مانا، قەد قامەت سالا، ھەييە ئەلەس سالا دېگەن ۋاقىتتا قوپىدۇ. قەد قامەت سالا دېگەن ۋاقىتتا نامازنىچۇ باشلايدۇ. ئەمما ئۇنىڭدىن بۇرۇن ئىمام يوق تۇرسا، مۇئەززىن يوق تۇرسا، ئۇ چاغدا ھەممە ئادەم قوپۇپ، ھوي كەينىگە قاراپ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى، خوش، بۇ ئىش نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. يەنە بىر مەزمۇن. مانا ئەزان ئوقۇيدۇ قازا بولۇپ كەتكەن نامازغا. ۋە تەكبىر ئوقۇيدۇ. مەسىلەن، بىر ئادەم جىق ئىشلار بولۇپ كېتىپتۇ، ئەمدى ناماز قازا قىلىش چوڭ بىر گۇناھ. ئەمدى شۇنداق بولسۇن، بۇ ئادەم نامازنى قازا قىلىۋېتىپتۇ. ئەمدى قازا قىلىۋاتقاندىن كېيىن ئۇ قازا بولۇپ كەتكەن ناماز قازاسى قىلماقچى بولسا، قازا قىلماقچى بولغان نامازغا نېمە ئوقۇيمىز؟ تەكبىرچۇ ئوقۇيمىز. مەسىلەن، بامداتنى ۋاقتىدا ئوقۇيالمىدۇق، ئۇخلاپ قېپتۇق. ئۇخلاپ قالغان كۈن چىقىپ كېتىپتۇ. كۈن چىقىپ كەتكەندىن كېيىن قانداق قىلىمىز ئۇنىڭغا؟ ھەم ئەزان، ھەمچۇ تەكبىرچۇ ئوقۇيمىز. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئوقۇغان ئاشۇنداق. ئانداق ئۇنىڭ بۇنىڭ ھەدىسى بار. مانا ئامال بار ئاشۇنداق قىلىمىز. ئەمما بەزىلەر دەيدۇ، ئەزان ئوقۇمىسۇن بولىدۇ. چۈنكى ئۆزى يالغۇز ئوقۇسا، ئۇ چاغ ئىش نېمە؟ ئاشۇنداق ئوقۇسا ئەزان قىلمىسۇن مەيلى. ئەمما جامائەتلەر ئوقۇغان ۋاقتىمىزدا ھەم ئەزان، ھەم تەكبىرچۇ ئوقۇش كېرەك. ئەمما ئۆزى بىلەن ئوقۇغان ۋاقتىدا ئەزان ئوقۇمىسۇن بولىدۇ، تەكبىر ئوقۇشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ۋە ئەزان ئوقۇيدۇ، قازا بولۇپ كەتكەن نامازغا. قازاسى قىلماقچى بولساق، ئۇنىڭغا ئەزان ۋە تەكبىرچۇ ئوقۇيمىز. ئەمدى ئەزان ئوقۇلمايدۇ، ھېچقانداق بىر نامازغا شۇ نامازنىڭ ۋاقتىدىن بۇرۇن. نامازنىڭ ۋاقتىدىن بۇرۇن قەتئىي ناماز ئوقۇشقا بولمايدۇ. پېشىننى پېشىن ۋاقتىدا، ئەسىرنى ئەسىر ۋاقتىدا، خۇپتەننى خۇپتەن ۋاقتىدا ئوقۇش كېرەك. ۋاي، بالدۇرراق ئوقۇۋاتىلى، ما خەقلەر، ما نامازغا كېلىپ تۇرسۇن، تەييار بولۇپ تۇرسۇن، ئاندىن كېيىن بىر ئەزان ئوقۇيمەن دېسەكچۇ، ئۇ بولمايدۇ. ئەگەر ناماز ۋاقتى كىرىشتىن بۇرۇن ئەزان ئوقۇپ قويساق، قايتىدىن ئوقۇيدۇ دەيدۇ. قايتىدىن ئەزاننى قايتا ئوقۇمىساقچۇ بولمايدۇ. چۈنكى ئەزان دېگەن نېمە دېگەن گەپ؟ نامازغا كىرگەن ۋاقىتنى ئۇقتۇرۇش دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقتۇرۇش دېگەن بولغاندىن كېيىن، ئادەم ناماز ۋاقتىغا كىرىشتىن بۇرۇن ئوقۇغاندىن كېيىن يالغانچى بولۇپ قالىدۇ. يالغانچى نېمە ئۇ؟ يالغان ئوقۇپ قالغان نەرسە دۇرۇسچۇ ئەمەس. ئۇ مەقبۇل ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، قايتىچۇ ئوقۇيدۇ دەيدۇ. ئەمدى بۇ مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە تەكبىر ئوقۇغان ۋاقتىدا ھېچقانداق بىر گەپچۇ قىلمايدۇ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، مۇنداق، ھە، مۇنداق بولدى دەۋېتىپ، يا ئەزان ئوقۇۋېتىپ، ئاشۇ ئەزاننىڭ ئارىلىقىدا بۇ گەپنى قىلىپ، ئۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ، مەكرۇھ، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ ئادەم ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەزان ۋە تەكبىر ئوقۇغان ۋاقتىدا تاھارەت بىلەن نېمە قىلىدۇ؟ ئەزان ئوقۇيدۇ. تاھارەتسىز ئوقۇشچۇ بولمايدۇ. ئۇ مەكرۇھ. تەكبىرنىمۇ شۇنداقچۇ ئوقۇيدۇ. ئەمدى تەكبىرنى مۇشۇنداق ئوقۇيدۇكى، مانا ئەگەر ئۇ ئادەم ئاشۇنداق بولۇپ قالسا قانداق قىلىدۇ؟ بەزى ئۆلىمالار دەيدۇ، بۇ نېمە دەيدۇ؟ ئەگەر تاھارەتسىز ئەزان ئوقۇپ قالسا، ئۇ بەزى ئۆلىمالار دەيدۇ، دۇرۇس بولىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار بولمايدۇ، باشقا ئوقۇش كېرەك دەيدۇ. شۇڭا ئەڭ ياخشىسى، ئەزان بىلەن تەكبىرنى تاھارەت بىلەن بىللىچۇ ئوقۇش، تاھارەت بار چاغنىڭ ئۆزىچۇ ئوقۇشچۇ كېرەك. مانا ئاللا تائالا ھەممىمىزنى يۇقىرىقى مۇشۇ ئوقۇغان، بىلگەن، مۇشۇ ئىلىم بويىچە ئەمەل قىلىدىغان، نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇيدىغان، ئەزان تەكبىرلەرنى ئوقۇيدىغان، ئەزان تەكبىرنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇپ بەرگەن، ئاشۇ شەكىل بويىچە ئوقۇيدىغان، مانا مۇشۇنداق، مانا مۇئمىن، مۇسۇلمان قىز-ئاياللاردىنچۇ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.